السلام علیکم بھراوو دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہیوے؟ طبیعت ٹھیک ہے؟ سارے ساݙے بھرا چس اچ ہوسو۔ جیویں کہ تساں ساݙا ݙیہدے پئے وے یوٹیوب چینل سرائیکی ندیم۔ سنگت ساکوں نہ لائک کریندے وے، نہ فالو کریندے وے۔ یار کیا مسئلہ ہے؟ میکوں اڄ ݙساؤ ہاں یار۔ اساں اتنا محنت مریندے ہیں، ویڈیو بݨیندے ہیں، حال حقیقت کریندے ہیں، ݙکھ سکھ ونڈیندے ہیں، تہاݙے نال اتنا محبتاں کریندے ہیں، ولا وی تساں ساݙے نال محبتاں نہیں ونڈیندے پئے یار۔ پتہ نہیں کیا ڳالھ ہے، اساں تے پریشان تھی ڳئے ہیں۔ اچھا سنگت، جیویں کہ اساں تہاکوں اڄ ہک چیز ݙکھیندے پئے، مین چیز ایݙے پاݨی والا پاسا رخ ہی نہیں کیتی آندے، خیر نال موضع فقیر علی والے پاسے ہیڈ تونسہ بیراج تساں ݙٹھا ہوسی۔ جیڑھے اتھاؤں دے لوک ہن، ساݙے بھرا ہن، دوست ہن، اڄ اساں انہیں کوں ہک قیمتی فارمیشن ݙیندے پئے ہیں۔ جیویں کوئی ایݙو ہک پاسا ریت دا چودا پیا، ریت چا چا اے دریا دے وچ منہ رخ ہی نہیں، پاݨی دا ہی نہیں، رخ ہی نہیں کریندے پئن۔ خیر نال اے جہانگیر ساݙا بھرا ودے، ایندے کئی ولا حال حقیقت گھندے ہیں۔ ݙساؤ بھائی جان۔ السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک وے؟ طبیعت سے ٹھیک ہے؟ جیویں کہ تساں میکوں ڄاݨدے وے، میں تہاݙا اپݨا بھرا محمد جہانگیر ہاں۔ تے الحمدللہ ساݙے 6000 فالوور کمپلیٹ تھی چکے ہن۔ 1 تاریخ، 1 دسمبر 2023 کوں اساں الحمدللہ اپݨا فیس بک پیج سرائیکی ندیم بݨایا ہا۔ ماشاءاللہ۔ تے ساݙا یوٹیوب چینل دے وی تقریباً تہاݙی محبتیں نال 1100 سبسکرائبر کمپلیٹ تھی چکے ہن اور ماشاءاللہ۔ الحمدللہ 4000 واچ ٹائم بھی کمپلیٹ ہو چکے۔ کمپلیٹ تھی ڳئے خیر نال۔ تے تہاݙی دعا نال الحمدللہ تقریباً کل اساں مونیٹائزیشن the application تے ݙے آئے ہاسے تے دعا کرائے انشاءاللہ 2 مہینے بعد ساکوں ریپلے ملݨے مونیٹائزیشن دا، یوٹیوب چینل دا، کہ ساݙی انکم آ سڳدی ہے کہ نہیں آ سڳدی۔ تے ݙوجھی ڳالھ ہݨ تساں بھراویں دا کم ہے کہ ساݙے جیویں یوٹیوب چینل کوں سبسکرائب کیتے وے، 5-6 مہینے دے اندروں اندروں ساݙا جیڑھا یوٹیوب the formula ہا، اونکوں تساں بالکل کمپلیٹ کیتے۔ اور ݙوجھا کم تہاݙا ہݨ اے وے کہ جیویں فیس بک پیج ہے، اینکوں ہݨ تساں لائک، شیئر، فالو اور کمنٹ لازمی کرݨے۔ تہاݙی محبت ہووݨی چاہیدی ہے۔ کجھ دوست ہن جیڑھے ساݙے کولوں نفرت کرن، لیکن انہیں کوں وی اساں سلام پیش کرݨا چاہنے ہیں منافق یاریں کوں، کہ تہاݙا ٻہوں بھرپور ساتھ ہووݨا چاہیدا ہے تہاݙی منافقت دا، کیونکہ ساݙے دل دے وچ ہمیشہ پیار ودھا رہسی۔ اور اللہ تعالیٰ خیر کرے، جیویں کہ ساݙے بھرا، تہاݙے بھرا محمد ندیم ݙسائے کہ اے دریائے سندھ دا جیڑھا رخ ہے، او موضع فقیر علی موضع فقیر علی آمدے۔ ہاں، انشاءاللہ، بس نیڑے آیا ودے۔ انشاءاللہ، اللہ تعالیٰ دے کرم نال دعا کرائے کہ پاݨی دا رخ تبدیل تھی ونڄے، کیونکہ اتھاں ٻہوں وستیاں ہن موضع فقیر علی دے وچ۔ اللہ تعالیٰ خیر کرے۔ ندیم بھرا پچھلا کیمرہ ݙکھا، جیویں کہ سارے بس لڳے پئن دریا۔ اے ݙیکھ گھنو سنگت، جیویں کہ تساں ݙیہدے پئے وے، اے صرف ایویں ہکو ٹرنچ آمدی پئی ہے۔ اے ٹرنچ ایویں سدھا ویندی پئی ہے دریا والے پاسے۔ اڳوں جیویں کہ ٹریکٹر ہی لڳا کھڑے، ساݙا دوست ہی ودے، حال حقیقت کریندے ہیں اپݨے دوست نال ولا۔ صفحے دے کیا ݙکھاؤں، اے تاں اونویں وی ونڄݨ والا ہے۔ بس او ساݙا یار ہی کھڑے خیر نال۔ ٻیا کوئی حال حویلا پچھ۔ ٻیا چپ کرا، بس او چوکی دیر ہے سنگتی۔ 1 گھنٹہ 15 منٹ۔ ایݙو ایݙو پاݨی کوں چوکھا ٹائم لڳسی۔ ولا ایݙو کیوں چھوڑ ݙتے وے؟ ایݙو ونڄݨ ݙیو ہا۔ آیا توں اپݨا ݙیہاڑی تھبی پئیں۔ ہیں بس او۔ ݙیہاڑی لڳی پئی ہے خیر نال۔ باجی ہا، ہیں؟ ساکوں تاں نہیں لڳدا پیا نا۔ ہݨ تاں بھریندا کھڑیں پتے، اڳوں دے تیرے کیویں حال ہن نا، ڳالھ کوں سمجھ۔ جہانگیر بھرا ݙسا، چوکھا فرض ایہو رہ ڳئے، فاصلہ رہ ڳئے بھائی جان۔ ایݙو ایݙو ݙیکھیں نا، ایݙو نیڑے پئے تھیا نا، دوست ڳالھ کوں سمجھ۔ ایݙو تاں بھرا ہݨ چھوڑ ݙتے نے ریت چاوݨا۔ بھائی ایݙو تاں نے اوہ چھوڑ ݙتے نا، ایݙو ریت صحیح کائنی، گسو ہے نا۔ ایݙو تقریباً ہݨ 5، 10 فٹ تھیسی۔ 10 توں 15 فٹ ہے۔ 15 کے زیادہ تھیسی۔ بس دریا دا رخ باقی نہیں، تشریف گھن آیا الحمدللہ۔ بس۔ ماشاءاللہ، کیݙے رخ کیتی کھڑے خیر نال۔ اوئے ہاں یار، اتنا گہرا ہے، ݙیکھ توں۔ ݙیکھ گھنو سنگت، اتنا جھکا۔ بس اے سامݨے ݙیہدے پئے وے، اے اتھائیں آیا پئے رخ، باقی ایݙو حال حقیقت ہے۔ اے ہیڈ تونسہ بیراج ہے، ایکوں تاں اکثرات دوست ڄاݨدے ہوسن ساݙے بھرا۔ اڄ دا ولاگ وت اینڈ کریندے پئے، انشاءاللہ جہانگیر بھائی نال حال حقیقت کر کے ولا تہاکوں ݙسیندے پئے۔ جیویں کہ دوستو تہاکوں اساں ماحول ݙکھائے، ایویں ہݨ تہاݙا ماحول ہے کہ تساں ویڈیو کوں لائک، شیئر، کمنٹ، فالو لازمی کرݨے۔ ساݙے فیس بک پیج سرائیکی ندیم کوں۔ اللہ تعالیٰ خیر کرے، تہاݙی زندگی دا دھاڳا لمبا ہووے، حیاتی آلے ہووو، چرخ تک جیوو۔ لیکن میں اپݨے منافق دوستیں کوں ولا وی پیغام ݙیوݨا چاہنا کہ تہاݙی منافقت جتنا ہوسی اتنا ساݙی محبت ہوسی۔ ہاں، اللہ تعالیٰ خیر کرے، تساں اپݨی منافقت جگائی ہو، اساں اپݨی محبت جگائی ہے، اور اللہ پاک ہر مسلمان کامیاب کرے اور ساݙے یار منافق جیڑھے ہن انہیں کوں اللہ پاک کامیاب کرے۔ کیونکہ بد دعا ݙیوݨ ہر مسلمان دا نہ، نہ، بد دعا نہیں ݙیوݨی۔ بد دعا تاں ݙینی نہیں سے، لیکن منافق یار کوں اتنا آکھݨا چاہنے کہ نسلی شیریں دی ہمیشہ جیت ہوندی رہندی ہے۔ ہݨ اللہ حافظ گھندے پئے ہیں۔ ہاں، ہݨ دا ولاگ بند کرنے، اللہ تعالیٰ خیر کرے، اللہ نگہبان۔